حبيبنا ومولانا محمدا عبده ورسوله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قال رسول الله صلى الله عليه وسلم: كرامة أولياء الله يقوم في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا জোরে জোরে পড়া দুরূদ হইয়া নবীজির দেওয়ানা। ভাগ্য থাকলে যাইতে পারো ওই যে সোনার মদিনা। কোথায় রইলা নবীর আশিকগণ, এই দুনিয়ার মায়ায় পড়িয়া তোমাদের জন্যে কান্দেন নবীজি শুয়ে